مہروان وش اتک شما گوادر توار یوٹیوب ءَ چارگ ءَ، من آں جاوید بلوچ۔ زی دزگیر کنگ بوتگیں چہ گوادر ءَ بلوچ وومن فورم ءِ راہشون ڈاکٹر شلی بلوچ گوں ہمراہاں، کہ سربندن ءَ دزگیر کنگ بوتگ ءُ برگ بوتگ ءَ تربت ءَ، ءُ دوشی بلوچ وومن فورم ءَ اے گپ پکا کتگ کہ آ وتی لوگاں سر بوتگ۔ مہروان، اے گوستگیں ویلوگ ءِ تہا ما اے گپ کتگ کہ ریاستی ادارگاں زی اے تاثر سرجم ءَ بلوچ ءَ را دا کہ گوادر چہ بلوچستان ءَ پلگ بوگ ءَ اِنت۔ ایشی نوکتریں چونائی کوان ساؤتھ بلوچستان پیکجے اتکگ ءَ، بگندے شمارا یات بی، پاکستان ءِ نامی ئیں احوالکار حامد میر ءِ وڑیں مردم آرگ بوتگ اتاں، اے علاقہانی دورہ تر و تاب کنائینگ بوتگ اتاں، آئی ءَ پد ساؤتھ بلوچستان ءِ پیکجے دیگ بوتگ ءَ۔ اے ساؤتھ بلوچستان یا انی پرے زوتاں ما گندگ ءَ ایں کہ اسلام آباد، انی بلوچستان ءِ لہتے ویلاں پد، جاوراں پد، اسلام آباد ءَ بلوچ زالبول کہ شتگاں نشتگاں یا کہ احتجاجے بیگ ءَ ایں، ہمے وڑا گوادر ءَ اے بلوچ زالبول اتکگ اتاں بلوچ وومن فورم ءِ نیما، اشاں یک کانفرنسے کنگ ءِ جار جتگ ءَ۔ ایشی ءَ پد ما گندگ ءَ ایں ہما کہ نیریٹو بلڈنگ ءِ واستہ وتی راج ءَ را پاکستان ءِ مزنیں شہراں دگا و دھوکہ دئیگ ءِ واستہ سوشل میڈیا ءِ تہا ہمے پیج کہ جوڑ کنگ بوتگاں، ہمے مردم کاسگ چٹ کہ دارگ بوتگاں، ان یک نوکیں نیریٹو، نوکیں نہ بلکہ ہما نیریٹو ءِ تسلسل ءَ آئی ءَ پدا نوک کنگ ءَ دیم آرگ ءَ۔ اے وہدا جتائیں سوشل میڈیا پلیٹ فارماں کہ آ چلائینگ بوگ ءَ، آہانی سرا بگندے شما دیستگ کہ وترودیں وتگڑیں دانشور آرگ بوگ ءَ، او آ دانشورانی گپ تانا یکے۔ آئی تہا بلوچستان ءَ ہم لہتے انچیں کاسگ چٹ آرگ ءَ، وتی دیما نادینگ ءَ، و آئی ءَ چہ ابید ہما چالاکیں مردم نندگ ءَ۔ آہانی گیشتر سرحال ہمیش اِنت کہ بلوچستان ءِ جیڑہ ءِ گیش و گیواری، بلوچستان ءِ مسئلہ ءِ حل، بلوچستان ءَ را چار ٹکر کنگ ءَ، بلوچستان ءِ تہا دگہ چار صوبہ پیداک کنگ ءَ۔ و اے نیریٹو انچو جوڑ کنگ ءَ وتی راج ءَ یک آیوکیں وقت ءَ پاکستانی مین اسٹریم پولیٹکس ءِ واستہ، پاکستانی مزنیں شہرانی مردمانی واستہ، و ادے ہرچ کہ ہما کہ اشانی دست چیریگاں، اوٹ کو عزت دو یا جمہوریت ءِ گپ جنوک، و بلوچستان ءِ تہا چونا اشاں مئے نالائکی ءِ وجہ، مئے ہمے قوم پرست کہ آہاں یک وہدے بلوچ ساحل و وسائل ءِ گپ جتگ ءَ، پدا ما دیست تانا وتی ٹیکانی واستہ، تانا سینیٹ ءِ سیٹانی بہا ءِ واستہ انچو گروشگ و مشکل بوتاں، مرچی ریاستی ادارگاں آ وتی جند ءِ ہمے سروک، تانا وتی جند ءِ حلقہاں، جند ءِ شہراں آنی یکیں سیٹ ءِ واستہ ہمینچو بلیک میل کتگ کہ آیوکیں وہداں اے بیانیہ ءِ واستہ سک باز ارزانی بی کہ آ اے بیانیہ آرگ بہ بی و پدا بلوچستان ءِ تہا اے وڑیں مزاحمتی توار ءِ جند مہ بی کہ بلوچستان ءِ مسئلہ ءِ حل ہمیش انت کہ بلوچستان ءَ چار ٹکرا بکن، بلوچستان ءِ تہا دگہ چار صوبہ جوڑ بکن۔ اصلا ما دیستگ کہ روبرکتی بلوچستان ءَ گجر ءَ، گجر سرکار ءَ ہمے پالیسی کتگ ءَ، او اودا یک مزنیں حدے ءَ تک بلوچ ءِ شناخت، بلوچ ءِ سیاسی سوچ و پگر آئی ءَ ختم کتگ۔ ادا ہم جہد نی ہمے بیگ ءَ انت کہ بلوچستان ءِ جیڑہ ہر وڑ چارت، پیکجانی نام ءَ چارت، ڈیتھ اسکواڈ ءِ نام ءَ چارت، مردماناں بلوچ ءَ را ہمے لالچ دا کہ تو بیا تو ہرچی کنیت، فارم 47 ءِ ذریعہ ترا وزیر ہم کنگ بی، دانکہ بلوچ نودربر یونیورسٹیانی تہا، بلوچستان ءِ پریس کلب، بلوچستان ءِ سیاست، بلوچستان ءِ سول سوسائٹی درا کتاں گند۔ بلے انگت اے بلوچستان والا، بلوچیت والا، اے چیز آئی تہا کشگ نہ بوگ ءَ انت۔ گڑا نوں اشانی جیڑگ ہمیش انت کہ ایشی ہلاس کنگ ءِ واستہ بلوچستان ءِ جند، لبز بلوچستان، لبز بلوچ ءَ متاثر بکن۔ بلوچ، او انچیں اشاں دانشور آرتگاں وتی کرا نادینتگاں کہ آ بلوچستان ءِ حد و اویلاں، بلوچستان ءِ جغرافیہ ءَ، بلوچستان ءِ دمگانی بابت ءَ سرپد نیاں، نشتگاں گپاں۔ چونکہ گوستگیں روچ ءَ یک کلپے دیما گوستگ ءَ، یک وتگڑیں دانشورے، بلکہ دو دیما گوستگ ءَ، یکے و اے جار ءَ جنگ ءَ کہ من پروفیسرے آں، من بلوچ اسٹوڈنٹ بازیں جاگہ وانینتگ آں۔ بلوچستان ءِ چار صوبہ آنی گپ ءَ جنگ ءَ کہ بلوچستان ءَ پروش و چار صوبہ بکن۔ دگہ یکے گوشگ ءَ کہ جھالاوان چونکہ بلوچی اسپیکنگ ءَ، ہمے جھالاوان ءَ را مکران ہم گوشنت۔ اشانی سوچ، اشانی ہما زانت اتکا ادا رستا سر بوتا کہ آ باز براں کوہلو ءَ را بلوچستان ءِ ساحلی علاقہ ءَ گوشنت۔ اے وڑ نہ کہ اے نزاناں یا اے وڑ کنگ ءَ، بلکہ اصل گپ اش کہ اے لوٹاں ہمے نیریٹو عام بہ بی۔ و آیوکیں وہداں بلوچ ءَ را تیار بوگیں، بلوچ ءَ زانگیں کہ و بیت کن گوستگیں روچ ءَ، زی ئیں روچ ءَ بلکہ ما دیستگ کہ بلوچ وومن فورم ءِ زالبول کہ گوادر ءَ چہ ڈیپورٹ کنگ بوتاں، کشتاں، ریاستی ادارگاں اے وہ معلوم ءَ کہ ایشی ءَ چہ پد بلوچ ءِ تہا یک ترسے، ہما ترس کہ پیسرا چہ ہست انت کہ بے گوادر چہ بلوچستان ءَ پلگ بوگ ءَ انت، گوادر چہ بلوچستان ءَ سندگ بئیگ ءَ انت، اے تاثر وہ گیشتر بی، بلے آئی ءَ ایشی ءِ ہچ پرواہ نہ کت و کشت۔ ہمے واسطہ کہ آیوکیں وہداں اے سازش یک گیشتر توانائیں رنگے ءَ دیما کئیت و بلوچ ءَ را اے احساس بہ بی کہ بھئی ما گندے برے برے وتی دانشوراں کاریں و نادینیں و گوشیں کہ گوادر و چوناہا ما بہایا زرتا۔ و پدا اے گپ کنگ کہ بلوچستان ءِ مسئلہ ءِ حل چار ٹکریں و پدا بلوچ زالبولاں چہ گوادر ءَ کشگ و برگ، اے گپ ءَ زانگ ءَ اتاں کہ اے ترس کہ بلوچ ءِ دل ءِ تہا پیسرا چہ ہست انت کہ تو، ترا بلوچستان ءِ زمین دوست انت، ترا بلوچستان ءِ مڈی دوست انت، بلوچ دوست نہ انت، ترا گوادر دوست انت، گوادر پورٹ دوست انت، گوادر ءَ ترمپے آپ پہ ورگا نیست انت، بلے تو، تئی پورٹ، تئی ایئرپورٹ، تئی اے سجیں چیز بنت۔ آئی ءَ اے چیز و زانتگ زی ئیں روچ ءَ کہ من اے کار ءَ کنگ ءَ آں، اے زالبولاں ادا چہ ڈیپورٹ کناں، راہ دیاں۔ اے جیڑگ بلوچ ءِ ترا ذہنانی تہا، پگرانی تہا گیشتر ترند بیت کن، گیشتر ردوم زیرے۔ بلے اے یک کلوہے یا یک پیغامے یا کہ آیوکیں وقتاں بیت کن کہ اے بلوچستان ءِ چار ٹکر کنگ ءِ گپ کہ بئیگ ءَ انت، ایشی بندات ہم چہ گوادر ءَ بی، چہ گوادر ءَ کنگ بی۔ اے واسطہ کہ گوادر ءِ تہا بازیں ہاؤسنگ اسکیم استاں، سوسائٹیز استاں، گوادر ءِ زمینانی بہا و بہا کہ ہما کہ زیروک استاں زرتگ اتاں، آ گیشتر ڈنی آں۔ و آ ڈنی آیوکیں وہدا، و آ ڈنی چوشیں معمولی ڈنی نہ آں، بلکہ آ اے ادارگانی تہ ءَ توانا و طاقتور تریں مردم آں۔ و بدبہتی ایش انت کہ بلوچستان ءِ تہا آیوکیں وہداں اگاں مرچی ما ایشانی گٹ نہ گت و جست نہ کتاں و راہ ءِ راستہ نیارتاں، ایشاں چہ مراد ہمے پارلیمانی سیاستدان کہ بلوچ ساحل و وسائل ءِ گپ ءَ کن انت، بلوچستان ءِ مڈی ءِ گپ ءَ جناں، ہمے نشتگاں اسٹیٹ ایجنسیانی توکا لس بلوچ ءِ کرا، بلوچ ءَ بلیک میل کتا، دھمکی داتا، بیہار داتا، لب و لالچ داتا، آئی ءِ لنکک گتا و آئی ءِ زمین پلائینتا، برائینتا، بہا کنائینتا۔ اے کجام پشلیانی اے گپ ءَ جت کناں کہ گوادر دست ءَ چہ روگ ءَ انت؟ اے و سکاں شرمندگاں، بلے آیوکیں وقتاں اے منصوبہ ءِ جند بندات ہم چہ گوادر ءَ بی کہ بلوچستان ءِ چار ٹکر کنگ و اے ٹکرانی تہا بلوچستان ءِ اے کوسٹل بیلٹ اے جتا کنگ بہ بی، بلوچستان ءِ آدگہ برزیں دمگ گوں پٹھاناں ہور کنگ بہ باں۔ پدا یک چونا اگہ بلوچستان ءِ تہا ترا اگہ صوبہ بنائینگی ایں پورے پاکستان ءِ تہا، گڑا بلوچستان ءِ پشتون بیلٹ وا الگ آں، آیانی سرزمین الگ ایں، آیانی جغرافیہ الگ ایں۔ آ چونا بیچارگ دیریں ہمے گپ ءَ جنگ ءَ، بلکہ یک سیاسی ووٹ ءِ واسطہ یک تانا آیانی بیانیہ اے، بلے اودا تئی راہ سازگار ایں، بلے نا، اے لوٹی بلوچستان ءِ تہا اے چار ٹکر کنگ ءِ گپ، آئی توکا یک مستریں پندلے ہمیش ایں کہ بلوچستان ءِ کوسٹل بیلٹ ءَ ہاس گوادر ءَ بگر داں کہ اب چوکی ءَ برو یا گڈانی ءَ برو، اے ایریا چہ بلوچستان ءَ جتا کنگ بہ بی۔ گوستگیں روچاں اے تاثر سر عام دیگ بو کہ گوادر چہ باقی بلوچستان ءَ جدا ایں و گوادر ہمینچو سینسیٹیو ایں کہ 10 روچیں اسلام آباد ءَ بلوچ زالبول نشتگاں، آئی ءِ سرا ریاست ءَ را انچو ترس نے، بلے بلوچ زالبول اگاں گوادر ءِ لہتے دمگ ءَ رواں وال چاکنگ کناں، ریاست گوشی ایشاں ریاست مخالف وال چاکنگ کتا، آ دزگیر کنگ باں و نا تانا دزگیر کنگ باں، بلکیں ادا چہ ڈیپورٹ کنگ باں، دیم دیگ باں تربت ءَ و اے تاثر دیگ بی کہ گوادر منی واسطہ سکاں اہمیت داری۔ و بدبہتی ہمیش انت گوادر ءِ سیاست، گوادر ءِ سول سوسائٹی، گوادر ءِ صحافت، گوادر سکاں کرپٹ کنگ بوتہ و آیوکیں وہداں چوشیں توارے پشت نہ کپی۔ پرچہ ما پیسرا گوں اے ساحل و وسائل ءِ گپ جنوک مستریں دز ڈونگ ہمیش اتاں کہ اشاں گوادر بہا کنائینت و مرچی کجام دیم ءَ اے جار ءَ جناں۔ بلے اگاں مرچی ہم اشاں وترا، اشاں سد کو، اشاں وتی ہمے لاب و لالچ ہرچی وارتگ، حالانکہ سک باز وارتگ، گوادر ءِ تہ ءَ مستریں جنگی منافع خور ہمیشاں۔ بلے اگاں مرچی ہم سد کو، سابقہ گار کتاں، آنی پہلی لوٹ ات، گڑا بیت کن دگہ ہچ کت نہ کناں، اے نیریٹو ءَ بلڈ کت کناں، کوکار کت کناں، تانکہ لس مہلوک آیانی دمب ءَ در بئے۔ و نی اگاں اے کوکار ہم کناں، مہلوک اشانی دمب ءَ در نئے۔ و ادارگ سکاں توانا آں اے تاثر ءِ دئیگ ءَ۔ وتی مہلوک ءِ ذہن سازی ءَ کنگ ءَ کہ بلوچستان ءِ جیڑہ ءِ حل بلوچستان ءِ چار ٹکر کنگ ءَ۔ و ترس ہمیش انت کہ اے چار ٹکر ءِ بندات چہ گوادر ءَ بیت۔